اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ۔ ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ چھوڑی وینداں مال جاگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر، ایہو کجھ میں سمجھائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری ویندا ہاں، پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے، آس ایہا ہک لائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا ہے۔ بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبر تئیں پچویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، میت نوں دفنائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔